کرینداں، برقع پا لویں، ڳلیاں اچ ویکھیں، متاں میری جوڑی کتھائیں رلدی ودی ہووے، میری جوڑی نوں چا کے ہاں نال لاویں، متاں ماں دا پیار ملدا ہووے۔ الامان، الامان، ماں حسین دی راضی ہووے۔ عزادارو ماتمیو، گھوڑے تے سوار ہوئے۔ عزادارو پنج حملے کیتن مسلم۔ عزادارو لاشاں دے انبار لڳدے آندن۔ پنج دستے ابن زیاد بھیجین، او جوانو لاشاں دے انبار لڳدے آئن، فوجی دوڑدے آئن، بھڄدے ہوئیاں نوں آہدا، میرے نال کھلو کے لڑو، میں عقیل دا شیر ہاں۔ آہدا، میݙا ناں مسلم ہے۔ اجرکم من اللہ یار مکان شامل رہوے۔ جتنے عزادار آئے ٻیٹھے، ہک شاطر کوفی آہدے ہاشمی جوان ہے، ایندی فوج تے تک نہیں پوندی، میں ترتیب ݙینداں۔ اے کمینہ آہدے لڑݨ دا انداز میں ݙسینداں۔ آہدے کجھ گھوڑیاں تے سوار ہوون، کجھ پیدل ہوون، کجھ دیواراں تے چڑھے ہوئے ہوون۔ اے کمینہ آہدے جیڑھے گھوڑیاں تے ہوون، او نیزیاں نال لڑین، جیڑھے پیدل ہوون، او تلواریں نال، جیڑھے دیواراں تے ہوون، او تیر مارین۔ آہدے کلھے مرد مارݨ آلے نہ ہوون، عورتاں مکاناں دیاں چھتاں تے چڑھ ونڄین، جھولیاں پتھراں دیاں بھر لوین، جینوں پتھر نہ ملن، پراݨے کپڑاں نوں بھا لا لوین۔ او جوانو، کلھا مسلم ہے، کہیں پاسوں تلوار، کہیں پاسوں نیزہ، کہیں پاسوں تیر۔ جݙاں عورتاں پتھر مریندیاں ہن، ہک بی بی the ویݨ آندا ہے، آہدی ہے، مسلم، تینوں عورتاں ہی ودیاں مریندیاں ہن۔ الامان یار، انہیں کوکاں بلند رکھے، ماں حسین دی راضی ہووے۔ تیݙا 12واں کھڑے، کوٹ چھٹے آلے مکان ٻیٹھے ݙیندے ہن۔ عزادارو ماتمیو، سوہݨی جنگ ودا کریندا ہے۔ عزادارو میرے بابے ہوراں مجلس پڑھی ہائی، مجلس کربلا بݨ ڳئی ہائی۔ توجہ کریں تے عبادت ہوئے سے۔ او پڑھدے ہوندے ہن، مسلم آ کے ہک مکان دا اوہلا لے آئے، مسلم اوہلا لے آئے۔ ہک کمینی عورت ہے، جئیں وزنی چکی دا پڑ چایا ہے، اس آ کے مسلم نوں چکی دا پڑ مارا ہے، اتلا ہونٹ کٹیا ہے، یا زہرا دا ویݨا ہے۔ آہدی ہے، میرا وکیل، تینوں عورتاں ہی ودیاں مریندیاں ہن، او میں بازاراں اچ ودی روندی ہاں۔ الامان، الامان، مولا پرسہ قبول کرے۔ جتنے عزادار ٻیٹھے ہو، میں نہ کراں یار، جتنے ماتم کر سڳدے ہو، اپݨے ہتھ سر تے رکھو، زندگی دا پتہ نہیں۔ 12واں مولا طاقت ݙے، میں روایتاں پڑھ لواں۔ او جوانو، ماتمیو، دھوکے نال گرفتار کیتے نے۔ عزادارو دارالامارہ اچ لے آئن، مجمع ڈھیر ہائی۔ اے کمینہ آہدے، مسلم، میݙے امیر نوں سلام لا۔ مسلم آہدے، ما لی امیر سوی الحسین۔ او میݙا ہکو امیر ہے، جیندا ناں حسین ہے۔ مسلم حسین نوں سفیر سݙائے۔ عزادارو بی بی the ویݨ آیا، آہدی ہے، مسلم میں راضی ہاں۔ او میݙا حسین غریب، توں امیر سݙیسیں۔ الامان یار، ماں حسین دی راضی ہووی، ماں حسین دی راضی ہووی۔ عزادارو لے آئن دارالامارہ دی چھت تے۔ میں ݙردا کھڑاں، میں پڑھساں کیویں، عزادار برداشت کیویں کریسن۔ او جوانو، مسلم سر جھکایا ہے، چلا تلوار علم کیتی ہے۔ او جوانو، ہک بی بی ہے، جئیں ڳلی اچ جھولی بݨائی ہے، اس کمینے ضرب ماری ہے۔ او جوانو، مسلم دا لاشہ ڳلی اچ آیا ہے۔ یار، اسے کوٹ چھٹے دے چوک اچ کہیں لاوارث دا ایکسیڈنٹ ہو ونڄے، کوئی آکھسی یار چارپائی میں ݙینا، کفن میں ݙینا، اعلان میں کرینا، لایا قرآن میݙے سر تے رکھ۔ ادھر مسلم جھڑا ہے، آہدن جلدی کرو، رسیاں لے آؤ۔ انہاں مسلم دے پیراں اچ رسیاں پوائیاں ہن۔ کہیں ویلے اس ڳلی، کہیں ویلے۔ الامان، الامان، الامان یار، ماں حسین دی راضی ہووے۔ الامان یار، ماں حسین دی راضی ہووے۔ جتنے عزادار آئے ٻیٹھے ہو، میں کوشش کرینا روایت پڑھ لواں، جیندے واسطے محنت کر آیاں۔ عزادارو ماتمیو، لاش ڳلیاں اچ پھریندے رہن۔ او جوانو، مسلم دا سر دارالامارہ دی چھت تے لٹکایا نے۔ او جوانو، 32 ݙیہاڑے مسلم دا سر لٹکا رہیا ہے۔ جتنے عزادار آئے ٻیٹھے، چھوٹی اولاد آلے، 32 ݙیہاڑے ٻال سکول نہ ہن ویندے۔ جھولیاں پتھراں دیاں بھر لیندے آئن، آہدے ہن، ساݙے بادشاہ دے باغی ہے۔ اللہ مان یار، 12 محرم جݙاں قافلہ اس چوک اچوں گزرا ہے، ماتمی عزادارو، جݙاں مسلم دیاں دھیاں بابے دا سر ݙٹھا ہے، عزادارو رنین تے رو کے آہدیاں، بابا تینوں کئیں مارا ہے؟ او بابا اکھیں کیوں نہیں کھلیندا؟ او جوانو، مسلم اکھیں کھولیاں، عالیہ دے کھلے ہوئے وال۔ او جوانو، اس ویلے مسلم نے سر پرواز کیتا ہے۔ عزادارو، سینہ پیارا نہ کرے، سجاد دے سامݨے والا ہے تے رو کے پیا آہدن، کیوں گھن